هجدف كم عملون سبورت كم مخرر ولك ملاخنتن مماقرتي كحن بوليتيكو مزمزولو اتليتات ابزق النيازية بافريكان علم لخاوي وددراتن دمق سبورتاوي عوتات بمزقاب ادناقوتات ريفوم اب قبسي شارم الشيخ مبل 18 شامبيون قددن بشغلة افريكا 2020 كلتن استساتفت هاقراويت غانتا قددن بشغلة ايرترا شوعات ورق زركبو 15 ميدالياتات بمعتار كموادادر تصبلليلا أبال هاقراويت غانتا ايرترا تقدادماي هنوك ملو برهان وين قبل شامبيون افريكا 2020 كلتن كوينو توسخ عوت تمزجيبو اب اوروبا بروفيشنال تقدادماي بشغلتا بنيام غرماي اب بلجيما بستخايد اهغرا وددر بزمزغب عوت نتعوت زبقعنا مجمري افريقاو كوينو معكنا زينا علم ازاريبو اب اتلتيكس وين اتليت نازريت ولدو اب دبوب كوريا بستخايد اهغرا وددر ماراثون سلسته حدش كبرو وسنا مزغيبا اتليت راهيل دانييل كاب درجه عالم زبلصتنا غويا مرور غالن ستيت اتليت تباهيلا ኤርትራውያን ስፖርተኛታት በፍላይ አብ ቅድድም ብሽግለታን አትሌቲክስን ዘመዝግቦ ዘሎ ዓወታት ምስቲ አብ ኤርትራ ዘሎ ውልቀ መላኽነት ዘጸንከሮ ከቢድ ፖለቲካዊ ሃዋህውን ከምሳዕ ቤኑን ነዊሕ ዓመታት ዝቐጸለ ቁጠባውን ማሕበራውን ቅልውላው ከምዚ ዝኣመሰለ መሳጥ ዓወታት መምዝጋቦም ኪኖፍሉ ይሞጎስ ድርብ ዓወት ቁጸረሎም ይግባእ እዚ ድማ ነቲ አብ ኤርትራ ዘሎ ብሕታዊ ናጽነት ዘይፍቅድ ቁጽጽር ዝበዝሑ ዓንቃፍን ጸቓጥን ፖለቲካዊ ኩነታት ተጻዊሮም ከምዚ ዝኣመሰለ አንጻባረቐ ዓወታት ከመዝግቡ ከለዉ ኣዝዩ ከቢድ ውልቃዊ ጻዕርን መስዋዕትን ይፍጽሙ ምህላዎም ዘረድእ እዩ ብዘይካዚ በሃገር ደረጃ ኣብ ንቡር ኩነታት ክምዕብሉ ዝኽእሉ ዝነበሩ ብዙሓት ስፖርታዊ ተውህቦን ብቕዓትን ዘለዎም ኤርትራውያን ብሰንኪ ውድዓዊ ኩነታት ሃገርና ባኺኖም ከምዚ በዝሐ ኤርትራዊ መንእሰይ ኣብቲ ደረት ዘይብሉ ሃገራዊ ኣገልግሎት ይባኽኑ ኣብ ዘይምልከቶም ዕንደራዊ ወራራት ይጠፍኡ ምህላዎም ዘዘኻኽር እዩ እንተኾነ ምልካዊ ስርዓት ኢሳያስ ነቲ ብውልቃዊ ጻዕርቶም ኣትሌታትን ተወዳደርቲ ብሽግለታን ዝተመዝገበ ዓወት ከመኣመሉ መጸባበቒ ምልካዊ ስርዓቱን መማቕርትቱ ብኽፋእ ዝኸሓነ ዘይልከፍ ፖለቲኩን ክሙዝሙዞ ይረአ ኣሎ ነዚ ክቢልና ዝጠቐስናዮ ብውልቃዊ ጻዕሪ ኤርትራውያን ስፖርተኛታት ዝተመዝገበ ዓበይቲ ዓወታት ብዝምልከት ድሙቕ ዓወታት ስፖርት ፍረንጹር ረኣይን ሓያል ጻዕርን ብዝብል ኣርእስቲ ኣብ መራኸቢ ብዙሃን ውሎ ምቕነ ዝፈነዎ ሓተታ ድማ ነዚ ዘንጸባርቕ እዩ እዚ ዓወታት እዚ ጽኑዕ ሰረት ዘለዎ እዩ ኣብ ዝሓለፈ ናይ ክልተ ወለዶታት ዋርሳይን ይከኣሎን መዋእል ኤርትራውያን መንእስያት ኣንጻር ኩሉ ጊንጥታት ጸኒዑ ደው ብምባል ጎኒ ጎኒ መኸተ ንላዕላውነት ሃገር ኣብ ዝተፈላለየ ዓውድታት ልምዓት ብምውፋር ዘመዝገበው ዓወታት መሰረታት ሓያል ሃገርን ብሩህ መጻእን ኣብ ምንጻፍ ተዓዊቶም እዮም ኣብ ስፖርት ክምዝገብ ዝጸንሐ ዓወታት ድማ ኣካል ናይትን ኩሉ ጸቕጥታት ተጻዊሩ ብዓወት ዝምርሽ ሕላገት ኒሕን ሓቦን መንእስያት ኤርትራ እዩ ከምዚ ኣብ ነብሰ ውደሳ ምልካዊ ስርዓት ህግደፍ ዝተኸታተልኩሞ እቲ ኣብ ስፖርት ክምዝገብ ዝጸንሐ ዓወታት ኣካል ናይትን ኩሉ ተጻብኦታት ተጻዊሩን በዲሁን ብዓወት ዝምርሽ ዘሎ ወለዶታትን መንእሰያትን ኤርትራ ምዃኑ ብምትእስሳር እሞ ድማ መሰረቱ ምልካዊ ስርዓቱ ከም ዝኾነ እዩ ዝምድር ክውንነት ኤርትራ ግን ብኣንጻሩ እዩ ዝንበብ ቅድሚ ኩሉ መዋእል ዋርሳይን ይከኣሎን መጻእቲ ወለዶታት ኤርትራ ድልዱል መሰረት ከንጽፍ እኳ ዓብ ተስፋ ተነቢሩሉን ተነበረ بسرع عمات ملكاو محدرة هقدف بدرت البوغيلاو مزمزاتهم وارساينا بلسما مكيروز تقصم ذلو من اسيات نحسي هذي بلوت المت مبسعاتهم يكالوز بلوم ذلو سنكولاتن ترف مسواتن بجملاو قهسات سبعاو مسلات هزبي ارتران زي قارت واحد سدت عقلهم زصوبهم من اسياتن سلمات موائل كويني ترخيبو እዞም ኤርትራውያን ስፖርተኛታት ነዚ ዘመዝግቦ ዘለዎ ዓወታት ኣብ ምጉንጻፍ ዝተዓወትሉ ዝኸፍአ ጊንጥ እንተልዩ ቅድሚ ኩሉ ምልካዊ ስርዓት ኢሳያስ ባዕሉ እዩ ንሳቶም ገሊኦም ተረፍ ስምብራት ጊላነትን ኣህላቕ ኩናት ህግደፍን ገሊኦም ድማ ተረፍ ናይቶም ኣብ ሲናይን ሰሃራን ማእከላይ ባሕርን ዘይተጸውየ ስቅያት ዘሕለፉ ኣብ ንኡስ ዕድሚኦም ድራር ሁሮርማ ፀሓይን ዓሳን ዝኾኑ መዛንኦም እዮም እዞም ስፖርተኛታት ኣካሎም ብቐጥታ ካብዚ ትራጀዲታት ዝድሒኑ ኣብ ዓለም ተወዳደርቲ ምዃኖም ጥራይ ኣይኮነን ዘገርም
كم إرتراويان متن أحواتو من أحاتو من قداي نايزي كبيل حرقاتات مخانوم زفتر اللوم سنا أمراو تغطي تتصاويرهم معواتهم نقزاء رأسو مرأي حسينا وصنعاتهم يو بحاصيرو زوم إرتراويان أتليتات تقرادم تبشقلتان بزيكاتي ودبتن ايتو ددرات كم سبوم زدالو لهم عقبتن قلقلتن أقدمهم حلفي موادادرتهم وريدهم زديبو عسرت مسناخل عقبتن قلقلتن هقدف اللو يكالو زبرقات صحاي بخبورتا هقدف تعفينا مريت إرتراس الميتو أبزلو اللقوان نايقزا رأسهم لامبادينا واللي عم زعوت زلو وحبونياتات من إسياتيهم اتحقي زنداخوني هقدف كم قبار صبوق عوتهم مزميزون ولك ملاخنتو ميك اب كقبرلو كفتن كلهم بار مليسو يخفو مهلاو كبره قبا حنكت عالبو هقدف قنزيلونا أخلون كم لمادو عوتات نايزون من إسيات وصيت رأي ولك ملاخي إسياس مخانوون كسمع فتنو كبور بريزيدنت إسياس أفوركي أب كلتشان عسر تحموشتن بروفيشنال تقلادمتي دانيال تخل هايمانوتن مرهاو قدوسن أود درزور فرنسا نيرتان أهقود أفريكان حدش تاريخ سريحهم مستمرسو أبيتا منغستي أبسا قبرلهم أكبابلا أبزس معقال إرترا أب عالماو مدرخات تساتافي ترايزي كونت توادا داريتون مخانا بقبر تمسكير اللهم سلازي دار حجي كينو أفريكا بدرجة عالم عوتن من مزقاب كوتانن بعتب كسراحن يقبا زبل الرزين ملغتي أم حلالي في منبارو تذكريو إنه دما اتقال بتكبار زرعي اللي مدرخ إنها دمق أمتي الله إنه دما اتقال بتكبار زرعي اللي مدرخ إنها دمق أمتي الله دو بدت إرتيبي اهتتقام إرتيبين دمت تفاشن كم زانتالو القيح بحري إيساياس ولا بعلو واي قبركون زفرخو نقر يلنيلو بفشلتون داتا أمني هزبي كم شيطان إرترا نقيحلو خلو كم أملاخ إرترا قبار خلو فتار خلو أمسيلن زقلصو مخاننيو بزخائن نتسرقياتا تاسمرات أجينو نتقارادم تبشقلتا قوات التحمق قارادم يكواد دلوم زي كالولك ملاخ إيساياس عوت زولد رأي كم زلوا أمسيلن زنس أبارقو زلوا كاب عين قلل كاب لب قلل بمخانو تراي زي كونه أب إرتراز تقبرقوم نقر انت تقبره ولك ملاخي إيساياس بزيكو أب إرتراز مقوسن زودسن سبك هلو سلا زي فكر انت زي كوينو مسرت عوتات قددن بشكلتا منبار كم بعال جوفاني ماسولان ودبا كارونز أمسلو قدسات إرتراويان أمونغو بزحات إرتراويان إجام نيروميو مچم قداينا مزعبا مزمزا سبورت ببوليتيكينياتات ملكاو سرعات هقدف انديو نسبورت متصابقن مسارحن بوليتيكاو عمصن ارمننتن مغبار بهقدف ستجمر يكونن ابشحن شعاتميتن 36 عامه مهرت صوتاتات اولمبيك ساب برلين ابستخايدلو اوان اتعلو الفاشيستي ادولف هتلر نعليتاون مسفحفحن اجندو مخولين بروباغاندا كم ستتقملو يفلت نتوم كم توادادرت سبورتنياتاتن تعذبتنا برلين زمص وصاتنياتات هاغايشن ممسات نحطير اوان اب جرمن انصار ايهوداوያን ዝካየድ ዝነበረ ግፍዕታት ከህድ ትእዛዛም መሐላሊፉ አይሁዳውያን ኣብ ህዝባዊ ቦታታት ከይራአዩ ንዝኽልክል ዝነበረ ምልክታታት ከይተረፈንግዚኡ ኣሊዎ ነቶም ወጻእተኛታት ተዓዘብቲ ሰላማዊትን ተጻዋርነት ዘለዋን ጀርመን ምቕራቡ ምስቲ ኣብ ኦሎምፒክስ ጀርመናውያን ተወዳደርቲ ዝተጓናጸፉ ዓወታት ተደሚሩ ድማ ንናዚ ጀርመን ዘይናቱ ጽባቐ ሂብዎ ጽንሕ ኢሉ ግን ተራእዩ ዘይፈልጥ ዘስካሕክሕ ኣረሜናዊ ግፍዕታትን ወራርን ብምክያድ ንዓለም ክልተ ግዜ ከም ትዛረብ ገይርዋ ኣብ 1966 እውን ሰሜን ኮርያ ነታ ዋንጫ ዓለም ክትጭብጥ ተስፋ ተነቢሩላ ዝነበረት ጣልያን ብምስዓራ كيم جون إيل نزيغاتاتو تراي زي كونه نمحبرسب عالم كيترفن هبوبنت هاجرو موعو عختك أملو فتينو أبز اوانزي أبز كايدو استفلاليو هاجراو سبورتاو ددرات مسورارن قفعتاتن راشات أساسيرو روسياويان سبورتينياتات كابا هاجراويان وددرات قدلو زلو مخنيات دما فلادمير بوتين بمنقد سبورت تروف هاجراو سمعيت راشاويان بملع عالكونه أباهوراو مدرخات بانديرا راشاب من بالبال ورارون قفعتاتون زوعوا علونا بروباغاندا عدل كيركب تباهيليو
ውልቀ መላኺ ኢሳያስ እምበኣር ከምቶም ኣብ ታሪኽ ዝተራእዩ ንዕኡ ዝመስሉ ፋሽስታውያንን ውልቀ መልእኽትን ወረርትን ንኣወንታዊ መትከላትን ጽልዋታትን ስፖርት ብምምዝማዝ ሓቀኛ ምስሉ ንምኽዋልን ዓማጽ ባህርያት ስርዓቱን ምጽብባቕን ብኡ ኣቢሉ ድማ ህዝቢ ኣብ ጎኑ ንምዕሳል ይጥቀመሉ ምህላው ህዝቢ ኤርትራ ክነቕሓሉ ይግባእ። ውልቀ ምልካዊ ምሕደራ ስርዓት ኢሳያስ እንተዘይህሉ ኣብ ኤርትራ ሓደ ንቡር ስርዓት እንተዝነብር ስፖርታዊ ዓወታት ኤርትራውያን ተዓጻጻፊ ክኸውን ይኽእል ከም ዝነበረ ክግንዘብ ኣለዎ። ካብኡ ንላዕሊ ብኣንጻር ናይዚ ብውልቀ መላኽነትን ዕንደራን ስርዓት ኢሳያስ ዝወሓጥ ዘሎ ጽቡቕ ውፅኢታት ኤርትራ ኣህጉራውያን ትካላት ይኹኑ ዜጋታት ዓለም ነዚ ዓወታት እዚ ብተመስጦ ብምቅላሕን ብምጉላሕን ኣብ ህዝቢ ኤርትራ ይኹን ህዝቢ ዓለም ኣወንታዊ ጽልዋ ምሕደሩ ነይሮም። ከምዚ ዝኣመሰለ ተባሃጊ ሃገራዊ መልክዕ ንገዛእ ርእሱ ኣብ ቁጠባዊ ወፍሪ ቱሪዝምን ኣህጉራዊ ዲፕሎማስን ሓደ ክንፊ ልስሉስ ሓይሊ ወይ ድማ ሶፍት ፓወር ኮይኑ ንህዝብን ሃገርን ኤርትራ ኣመና መርብሐ። እቶም ሰብ ጸቢብ ረብሓ ህግደፍን ውልቀ መላኺ ኢሳያስን ግን ውልቀ መላኽነቶም ምስሳን እንተዘይኮይኑ ህዝባውን ሃገራውን ረብሓ ዘይናቶም ስለ ዝኾነ ነዚ ስፖርታዊ ዓወታት ውን ልክዕ ከም ኩሉ ጸጋታት ከም ማዕድን ኮነ ስትራቴጂካዊ ኣቀማምጣ ሃገርና መዋገይ ስልጣን እዮም ዝጥቀምሉ። ስለዚ ከምቲ ዝብልዎ ዘለዉ መሰረት ዓወት ዘይኮኑ ጠንቂ ውድቀት ምዃኖም ፈሊጥና ብፕሮፓጋንዳ ህግደፍ ከይተዘናጋዕና ነቲ ቀንዲ ንቡር ስርዓት ናይ ምትካል ውራይና ክንዕጠቐሉ ይግባእ። ምልኪ ይፍረስ፣ ሕጊ ይንገስ፣ ወራሪ ይደምሰስ።